میں معافی منگداں۔ حسین دی آواز پئی آندی ہے، تیݙی غلطی نال نہ لتھا، میکوں اکبر دی موت کھا ڳئی۔ ٹر ونڄ، میں لحظے دا مہمان ہاں، میں غریب ہاں، میں مظلوم ہاں۔ اپݨی زبان اچ آہدے، مولا کیویں چھوڑ کے ونڄاں؟ ہک کہاݨی یاد آ ڳئی ہے۔ جمعے دا ݙینہہ ہا، مدینہ محمد دا، دیگر ڈھلدی پئی ہئی، تہاݙا ہی بچپن ہا، میݙا ہی بچپن ہا۔ میݙی واڳ پکڑ کے تیݙا بابا علی تہاݙے گھر گھن آیا، ہائے کر چھوڑے۔ تساں ݙوہیں بھرا سڄے کھڑوتے ہاوے، تہاݙیاں ݙوہیں بھیݨاں کھٻے کھڑوتی ہن۔ تیݙے بابے آکھا، گوݙی لا، میں گوݙی لائی ہئی۔ تیݙی ماء آکھا، پاسا لا، میں پاسا لایا۔ میݙی زین اچ آیا وے، میں بسم اللہ پڑھ کے اٹھائے، میݙے ݙکھائے عزادارو، میݙا اٹھیوݨا، تیݙی بھیݨ عالیہ میݙے ڳل اچ ٻانہاں چا پاتی ہئی۔ تیݙی ماء سیدہ کمرے چ لڳی ڳئی ہئی۔ کجھ دیر توں بعد ولی آئی، چادر چ جو چا کے گھن آئی ہئی۔ میکوں جو کھوا کے آکھے چھوڑے نہیں، اڄ کیویں چھوڑاں؟ عالیہ دروازے تے آواز آندی ہے، او مولا، میکوں جو یاد۔ مرحبا، مرحبا، مرحبا۔ کوشش کرے عزادارو، جیڑھے کربلا دے زوار ٻیٹھے، اس جملے تے میں تہاݙے نال ہاں، گواہی ݙے چھوڑے۔ تساں گواہی ݙیوے سئیں، تساں گواہی ݙیوے۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، ٻولو۔ جتھاں کٹھے بھائی جان اتھاں دفن نہیں۔ اس دی او وجہ ہے، نہر علقمہ دے کنارے تے غریب لتھے۔ ادھا میل بݨدے مقتل آلی جگہ تئیں، حسین ٹر کے نہیں آیا، عرقاں دے بھار آئے۔ جو ٹریا کوئی نیزہ ماریا۔ حسین آکھیا، کجھ نہ آکھو، میں بھیݨاں نوں مل۔ آواز آویا، کجھ نہ آکھو، میݙیاں دھیاں دروازے تے آیاں۔ ویݨ کر کے، ویݨ کر کے، عزادار دی شان ہے، ویݨ کر کے رووݨا۔ اوکھے تے بھاویں سوکھے سئیں مقتل اچ آ ٻیٹھن۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو یا بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، چار دفعہ حسین آکھے، غریب ہاں، میں غریب ہاں، میں غریب ہاں، میݙا اللہ، میں غریب ہاں۔ جیڑھے ویلے چوتھی دفعہ آکھے میں غریب ہاں، 4 سالاں دی دھی ہے، پھپھی توں دوڑی ہے، معصومہ دی آواز پئی آندی، او ٻیٹھا آہدے میں غریب ہاں، میں بابے دو ویندی ہاں۔ عالیہ دی آواز پئی آندی ہے، نہ ونڄ، گھوڑے نال گھوڑے ہائے کر چھوڑے، نیزے نال نیزہ ہے، تلوار نال تلوار ہے۔ عزادارو، سڄے ہتھ نال معصومہ چادر لہائی ہے۔ عالیہ دے قدماں تے رکھ کے آہدی ہے، پھپھی اماں ناراض نہ ہوویں، ڳل تاں پراݨی ہے۔ 19 رمضان ہئی، سویرے دی نماز the time ہا۔ جبریل اعلان کیتا ہا، قد قتل امیر المومنین۔ اماں تیݙی قطار بھراواں دی وچھیندی ہئی۔ وت وی اعلان توں بعد تریہے دھیاں علی دیاں تساں برقعے چا کیتے ہن۔ ماتم کریندیاں ہوئیاں دروازے توں کیوں ڳئیاں ہاوے؟ عالیہ دی آواز آندی ہے، کیویں نہ ونڄاں، میݙے بابے کوں جو ضرب لڳی ہئی۔ معصومہ دی آواز آندی ہے، ضرب وی ہکا ہئی تے مارݨ آلا وی ہکا۔ میں اوندو پئی ویندی ہاں، جینوں 9 لکھ ودا مریندا ہے، اوندی جھولی چ پاساں، اماں اونوں ہاں نال۔ مرحبا جی، بسم اللہ کراں، بسم اللہ کراں سئیں، لکھ لکھ دفعہ درم۔ عالیہ دی آواز پئی آندی، اماں فضہ جلدی کر، پوتری نوں گھن ونڄ۔ اس طریقے نال عزادارو، جناب فضہ نے چایا، فوجاں نوں ہٹیندی، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، فوجاں نوں ہٹیندی ہوئی امام مظلوم علیہ السلام دی کنڈ آلے پاسوں دھی آ کھڑی ہے۔ دھی جو ہئی ارادہ کیتے، میں زخمی پیو نوں ہاں نال لاواں۔ بابے تے نگاہ پئی ہے، ہر پاسوں تیر لڳے ہوئے۔ فضہ دا ہتھ نپ کے آہدی ہے، ول ڄلوں ہا، اکبر دی موت کھا ڳئی ہے۔ ول ڄلوں ہا، غازی دی موت کھا ڳئی۔ عزادارو، ست قدم تھی چائن جو جبریل شبیر دا بازو ہلائے۔ جبریل دی آواز پئی آندی، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدے میݙے ملائکاں عبادت چھوڑ ݙتی ہے، جتنا جلدی ہو سڳدے دھی نوں واپس بلا۔ حسین دی آواز پئی آندی، آ مینوں ہاں نال لا، او میݙے بعد تینوں گھوڑا نال۔ مرحبا، مرحبا۔ آخری جملہ، میݙے آلے پاسے ݙکھائے، سڄے زانو تے دھی آ ٻیٹھی۔ ہݨ منت نال پیا آہداں، جیڑھا بندہ ہݨ تک نہیں رو سڳا، اس جملے تے ہائے کر چھوڑے۔ سڄے زانو تے دھی آ ٻیٹھی ہے، کھٻے پاسوں حرامی آئے۔ میں سخت پڑھݨ دا عادی کوئی نہ، تاں سڑݨ دا عادی کوئی نہ۔ اشارہ کرینداں، ایں ظالم اپݨے آوݨ دی اطلاع اس انداز نال ݙتی ہے، اللہ دا عرش ہل ڳیا ہے۔ حسین دی آواز آندی ہے، ول ونڄ، وݙا ظالم ہے۔ ست قدم دھی چائن، حسین سجدے سر رکھے۔ پہلی ضرب چلی ہے، معصومہ اتے آ چڑھی ہے، حرامی ہٹائے۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ اتے آ۔ التماس دعا برائے حجت خدا۔ مالک اللہ کریم، اللہ عبادت منظور و